أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ تمام دوستاں کوں سب توں پہلے میں السلام علیکم آہداں۔ سارے ٹھیک ہوسو؟ میں وی ٹھیک ہاں۔ تے تہاݙے بھائیاں دے دوستاں دی حوصلہ افزائی کیتے تے شکریہ ادا کیتے تے جنہاں بھائیاں ساݙے چینل کوں سبسکرائب وی کیتا ہے، گھنٹی دا نشان وی دبایا ہے تے اور اپݨے بھائیاں دوستاں تک اڳاں پہنچائی ہے، میں سب توں پہلے انہاں دا میں شکریہ ادا کرینداں۔ تے بقایا میں سارے بھائی خیریت نال ہوسن، میں وی ٹھیک ہاں۔ تے ہک بھائیاں دے اڳوں تھوڑے نکے جیہی ریکویسٹ کریسوں، اپیل کریسوں، درخواست کریسوں کہ اساں ہک نکا جیہڑا یوٹیوب اپݨا چینل کی بݨایا ہے تے اس یوٹیوب چینل کوں تساں بھائی ہونی سبسکرائب وی کرݨا ہے تے گھنٹی دا نشان وی دباوݨا ہے اور اڳاں بھائی ہونی دوستاں تک گھنٹی دا نشان دبا کے تے شیئر وی کرݨا ہے، کیونکہ ساݙی ہر نویں ویڈیو، ہر ایچ ڈی ویڈیو ہووے یا چھوٹی ویڈیو ہووے یا نکی ویڈیو ہووے، اپݨے دوستاں تک اڳاں بھیجیندے رہسن، کیونکہ ساݙی ویڈیو دے نال تساں بور نہیں تھیوݨا تے ہور اپݨے بھائیاں دوستاں تک لازمی پہنچاوݨا ہے۔ سب توں پہلے تاں میں اپݨے انہاں دوستاں دا ساراں دا شکریہ ادا کرینداں، کیونکہ جنہاں میرے چینل کوں سبسکرائب وی کیتا ہے، گھنٹی دے نشان کوں دبایا ہے تے ہور اڳاں پہنچائی ہے بھائیاں تک، کیونکہ ساݙے ٹی وی چینل دا ناں ہے ایم ٹی وی۔ انشاءاللہ ایم ٹی وی ساݙے چینل دا ناں ہے، اور ایم ٹی وی دے نال نال اساں جیڑھی ڈیلی بیسک دی ڈیلی نویں نیو ویڈیو جیڑھی وی ہر روز دی بݨیندے ہیں یا 5 ݙینہاں بعد بݨو یا 2 ݙینہاں بعد بݨو، اساں ان دے نال the link اڳاں شیئر کریندے ہیں، کیونکہ یوٹیوب تے تہاکوں سرچ کرݨ دے نال ایم ٹی وی موجود ڈھگ ساریاں ہزار دے تعداد وچ آ ویسن۔ تہاکوں اس ڳالھ دا پتہ نہیں لڳݨا کہ تہاݙی ویڈیو کیڑھی ہے تے ساݙی کیڑھی ہے، کیونکہ اسے وجہ توں میں اپݨے بھائیاں کوں ریکویسٹ کریساں کہ جیڑھی وی ساݙی ویڈیو ݙیکھݨ دی خواہش مند ہووے یا ݙیکھݨا چاہندے وے نا، تاں اتھاں اساں ہر اپݨی نویں ویڈیو دے نال لنک نال ضرور سینڈ کریندے ہوندے ہیں، کیونکہ ساکوں ہݨ 4، 5 ݙیہاڑے تھی ڳئے، اساں ویڈیو کوئی کونی بݨائی، کیونکہ میرے کول تاں موبائل ہے کونا، ایویں کہیں سنگی ساتھی دا منگداں، منگ کے وت ٻئے چھوہر کوں بھیجینداں، ٻئے چھوہر وت تھمب نیلز لیندا ہے، وت اوکوں ڈیکوریشن کریندا ہے، وت اوکوں منت کرݨی پوندی ہے، وت او بندہ بھیجیندا ہے۔ اسے وجہ توں نا مسئلہ بݨدا پیا ہے، نہ تاں ڈیلی بیسس تے ساݙی ویڈیو آندی ہے روز دی، کیونکہ ہݨ تاں کافی 4 ݙیہاڑے تھی ڳئن ساݙی ویڈیو کونی آئی۔ الحمدللہ اڄ ہی ساݙی ویڈیو نویں دی پہلے ہک دی بݨی ودی او ہی آ ویسی، اور اس توں بعد جیڑھی ویڈیو نا ساݙی ہے ٻئی آ، او وی انشاءاللہ اساں تہاکوں ڈیلی بیسک تے ہݨ، کیونکہ موبائل میں اپݨا گھندا وداں، اللہ مالک ہے، اللہ خیر کریسی کہ موبائل میرا انشاءاللہ آوݨ والا ہی ہے۔ کہ میں اپݨے بھائیاں کوں ریکویسٹ کرینداں، اپیل کرینداں، درخواست کرینداں کہ ساݙی ویڈیو کوں پلیز نال سبسکرائب وی کیتا کرو، پوری ݙٹھی کیتی کرو۔ جتھوں تہاکوں مزہ شزہ نہ آوے تاں تساں بے شک کمنٹ دے اتے کوئی ڳالھ شال کریندے ہوئے اپیل یا درخواست جیڑھی گلہ ݙیوݨا چاہندے ہو، جے کوئی ڳالھ ہے کہ اے ڳالھ تساں غلط کیتی ہے، تاں وت ہی میں سݨݨ توں تیار ہاں۔ کہ ساݙی ویڈیو توں تساں بور نہیں تھیوݨا، کوئی مسئلہ مسائل ہووے تاں تساں ویڈیو دے نال ݙسا ݙیوݨا ہے۔ اساں جیڑھا بندہ کوئی خواہش مند رکھے کہ اساں تہاݙے نال ویڈیو بݨاوݨا چاہندے ہیں، تاں اساں تہاݙے نال اساں ویڈیو ہی بݨاوݨ توں تیار ہاں۔ کوئی نہیں، اساں کوڑا سونا کش نہیں ݙیکھݨی، کہ اساں ویڈیو ݙیکھݨی ہے ہر بھائی ہوندے نال، کیونکہ ٹائم پاس بھائی ہوندے تھیسی، نال ساݙے ٹائم پاس تھیسی، تہاݙا ٹائم پاس تھیسی، سارا کم تھیسی۔ اسے وجہ توں تساں نہ کئی قسم دی نہ ٹینشن گھنݨی ہے، نہ گھبراوݨا ہے۔ تے میں بھائی ہوݨے کوں ولا ولا اپیل کرینداں کہ ساݙے چینل کوں سبسکرائب، گھنٹی دا نشان تے اپݨے دوستاں بھائیاں تک پہنچاوݨا ہے، کیونکہ تہاکوں لنک تاں سینڈ کر ݙتی کریسی، لنک سینڈ کریسو، لنک کھولیسو، اس توں بعد میں آپ اڳوں سوہݨا تہاݙے اڳوں آ ویساں۔ تے تساں ڈیلی دی بیسک دی ویڈیو ݙیکھسو، تہاݙی مرضی ہے، پراݨیاں ݙیکھو، تہاݙیاں مرضیاں ساریاں۔ پہلے الحمدللہ 13، 14 ویڈیو چڑھیاں ودیاں ہن، اچھی پوزیشن آندی پئی ہے انہاں ویڈیو دے وچ۔ تے کہ ہݨ ٻیا تساں اگر ساکوں تھوڑا حوصلہ ݙیوݨا چاہندے وے تاں ہک ݙو اپݨے سنگی ساتھی کوں سبسکرائب کرا ݙیو، تے تساں آپ ہی کرو چا تاں ساکوں حوصلہ مزید مل ویسی۔ اسے دی وجہ توں نا تہاکوں انشاءاللہ ڈیلی بیسس تے ویڈیو آندی رہسی تے اوہی کریندی رہسی تہاکوں۔ انشاءاللہ اساں تہاکوں فل، تہاݙے کوں اساں بور نہیں تھیوݨ ݙیوݨا تے تساں ساݙے نال پوری سپورٹ کرݨی ہے تے پورا وہ کرݨا ہے۔ تے ولا ولا میں اپݨے بھائیاں کوں آہدا پیاں، ساݙے چینل کوں اڳاں دوستاں بھائیاں تک پہنچاوݨا ہے، کہ تہاݙی حوصلہ افزائی دے نال اڄ اساں کیمرے دے اڳوں ٻول سڳدے ہیں، ڳالھیں کر سڳدے ہیں، کوئی مسئلہ مسائل، کوئی بس بھول چک ہووے، کیونکہ حالے تھوڑے ݙیہاڑے تاں اس دی وجہ توں مزہ نہیں آندا پیا۔ میکوں پتہ ہے تساں بور تھیندے ہوسو تے میں تے مذاقاں گپاں کئی ݙیندے ہوسو، لیکن میں وت ہی سݨݨ توں تیار ہاں۔ لیکن کہ ٹینشن نہیں گھنݨی، ساݙے چینل کوں بس اپݨے بھائیاں دوستاں تک پہنچاوݨا ہے۔ میں تہاݙا ٹائم ویسٹ کیتا ہے، میں تہاݙے کول معذرت کرینداں تے شکریہ ادا کرینداں۔ سب توں پہلے میں اپݨے تمام بھائیاں دوستاں دا شکریہ ادا کرینداں جی۔ اللہ حافظ، شکریہ۔